رن نڀاڳي، ۽ جڏهن تو جي هلئي قيمت ٿئي ته پوء هريان ڀريان وات ڪجاڙي لاء ٿي هلائين. مائي هروڀرو تون ڇتي ڇو ٿي ٿئين؟ منهنجو گهر آهي، منهنجي مرضي مان ڪيئن به گهمان هتي، تنهنجو ڇا وڃي؟ اي رن، آئون چنيسر لاء ٿي چوان، چنيسر جي لاء. اي روز روز ان جا ڪن ٿي ڀرين. اي جيئن وڻئي تيئن حيلا پئي هلائين. پر چنيسر موهجو آهي، موهجو ئي ٿي رهندو. هائو. مائي تون پنهنجا هٿراتو گهاٽ نه کڻ. مان چنيسر سان ٻي ڪا به ڳالهه نه ڪئي آهي. اي رن گهاٽ تون ٿي کڻين ڪي آئون؟ اي مينهن چوي ڍڳيء کي هل پڇ ڪاري. اي پاڻ ته ڏس رن سڄي ڪاري، ڍڳي کي ٿي چئي هل پڇ ڪاري. مائي پنهنجو منهن آرسي ۾ ڏسي پوء پهاڪا ڏي. آهين به پاڻ ڏاڍي سٺي جو منهنجي صورت پهاڪن ۾ ٿي ظاهر ڪرين. اي ڪيم آهين چوڏهينء جو چنڊ، ڪيم آهين، اي جو منهنجي چوڻ تي توکي باهه ٿي لڳي. مائي، ڪاڪڙو ڪونه ٿو ڪريئي، سڄو ڏينهن مٿو ٿي هڻين، ڪجهه ته صبر ڪر. اي رن ڪاڪڙو ڪري تنهنجو، ها هڪ نه ٻي لاهيو ويٺي آهين. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.